سلام كما يتوالو كبرات تخطاتلتنا ازي دكتورات اب ستوديو نلومي اب دكتورات اب ستوديو قريبنا زلنا زعبا زخبركم تعذبتنا زعبا زي اب عالم ابي شغلوتن صقمن فطير زلو كوفيد 19 ويدما بفيروس كورونا زسعب حمام زملكتي كون كم زفلت اب معكنا زينانا بتدغاغامي نزي حمام زملكت استفلالي مدبات كنقرب صنيحنا لنا نلومو دما اب ستوديونا غاشا عديبنا لنا غاشنا دما كيلا وشطاو حمامات بروفيسور نغاس لاكه اب ستوديو مسانالو مكتالكم بخبر قدم قدمنا بقلمتي امخارنا ግን لمود قص تليفوناتنا 1224 54 ወይ ድማ 1224 74 ደውልኩም ድሕር ዝተወሰነ ግዜ ማለት እዩ ንፕሮፌሰር ብቐጥታ ኣብ ዝርስ ዘለኩም ሕቶታት ከተቕርቡኩም ትኽእሉ ኣቀዲሙ ክሕብር ደሊ ፕሮፌሰር እንኳዕ ብድሓን መጻኻ ከመይ ውዒልና ከመይ ኣለቲ ምርሓቕና ጽቡቕ ኣለ ዝብል እቲ ምርሓቕ ናይ ካብ 1 ሜትሮ ንላዕሊ ክሳብ 2 ሜትሮ ማለት እዩ ስለዚ ኣብ ድሓን ኩነታት ኣለና መሰረት ሲ ኣብ ተክሊና ዘለና ኣና ኮይኑ ይስምዓን ጽቡቕ ፕሮፌሰር كم زغد قصص صلاحو نايلو مزعبانا فيروس كورونا زملكت يو بروفيسور ازو فيروس زي انتايو انتاي تاريخو دحر وايتاي زلو قرب كتلا لينا فيروس كورونا مجمريا ነገር ካብ ቀደም ዝፍለጥ ዝነበረ ቫይረስ እዩ ሕጂ ንኣብነት ብዙሕ መጽናዕትታት ከም ዝሕብሮ ዝነበሩ ካብ 1995 ኣቢሉ እዚ ኮሮና ቫይረስ ኣብ ደቂ ሰባት ሕማም ከም ዝኽእል ዝተረጋገፀ ነገር እዩ እዞም ብ1995 ኮሮና ቫይረስ ካብ ደቂ ሰባት ከም ዝጉንፋዕ ላዕለዋይ ስርዓተ ምትንፋስ ምዝሓሙ ግዜ ከምዚ ብልሙድ ኣዘራርባ ጉንፋዕ ወይ ድማ ኮልድ ንብሎ ካብኣቶም ክፍለ ዝኽኣለ ቫይረስ ማለት እዩ እዚኣቶም ንብዙሕ ዓመታት ከም ልሙድ أول كسبات كابسب نفسه بنده تمحلالف زصنحمو بزح اب حكمنا صقم زين صوز نبر وي زي صعب زنبر يوم مالتي بدحريو زم كورونا فيروس زياتهم نمجمريا غزي كم كبد نايط الناس قاتن كبد حماماتن كصعب زخالو كاب 2002 اب دوباو تشاينا زتراي غوانونغ زبال كتما زترأي حمامي هذا حمام زي أبستوصون السبات كبد ناي سرعة متنفس حمام سلزم تأه زوم سبات زي أتم بفولي كرأي جميرهم مالتي بفولي ترأيهم تزاس عود ما كبد ندرن رخص ناي سامبو سلزم نبره بود ما كابسب نابسب كم حلالف كم زخل مسترجع صعوق مقنعة تغيرو صعوق مصنعات مستقبره እዚ ቫይረስ እዚ ዓይነት ወይ ድማ ዓልየት ናይቲ ቀደም 1995 ዝነበረ ኣብቲ ሕብረተሰብ ዝነበረ ቫይረስ ኮሮና ምዃኑ ተረጋጊጹ ማለት እዩ ክመሓላለፍ ከም ዝኽእል ንዓለም ከስግእ ከም ዝኽእል ካብ ቻይና ሓሊፉ ናብ ካልእ ኣህጉራት ክኸይድ ከም ዝኽእል ድማ ብጭቡጥ ተፈሊጡ ንኣብነት ካብ ቻይና ሓሊፉ ኣብ ጎረቤት ኣብ ሆንግ ኮንግ ተራእዩ ኣብ ታይዋን ተራእዩ ኣብ ካልእ ቦታታት ተራእዩ እዚ ግን ንመቆጻጸሩ ዋል ሓንቲ ጸገም ኣይነበረን ስለምንታይ እዚ ከቢድ ሕማማት የመሓላልፍ ዳኣምበር እቲ ናይ ምትሕልላፍ ተኽሉ ብርቱ ኣይነበረን ወይ ድማ ኣድማዓይ ኣይነበረን ማለት እዩ ስለዚ እንድሕር ዳኣነ ሓደ ቫይረስ ናይ ምትሕልላፍ ዓቕሙ ዘይድምዕ ወይ ድማ ኣዝዩ ተላባዕ እንድሕር ዳኣ ዘይኮይኑ ንመቆጻጸሩ ሽግር ኣምፀን እዚ ድማ ኣብ ተዋነቲ ኣብቲ ዝነበረ ግዜ ተቆጻጺሮም ማለት እዩ ብድሕሪኡ ብኣስታት 2012 ኣቢሉ ኣብ ስዑድ ዓረብ ብሓፈሹ ኣብተን ከባብን መጀመርያ ግዜ ግን ኣብ ጅዳ ሓደ ሰብ ብከቢድ ናይ ሰዓል ሕማም ሓሚሙ ክፍወስ ድሕሪ ምጽናሕ ናብ ሞት ወቂዑ ማለት እዩ ስለዚ ካልእ እውን ካብ ሰብ ናብ ሰብ ክመሓላለፍ ምስ ጀመረ ዓቢ መጽናዕታት ይግበርሞ እዚ ቫይረስ እዚ ተጸኒዑ ሽዑ ንሽዑ ናይቲ ቀደም ንፈልጦ ናይ ቫይረስ ኮሮና ዘርእን ዓልየትን ምዃኑ ይፍለጥ ማለት እዩ ስለዚ ኣብቲ ሽዑ እዋን ክሳብ 535 ወይ 537 ዝኾኑ ሰባት ይሓሙ
بدحريو حد 247 ገለ ዝኾኑ ውን ይሞቱ ማለት እዩ ካብቲ ከባቢ ሓሊፉ ግን ናብ ካልእ ቦታ ብዙሕ ኣይከደና ኣብነት ኣብተን ዝኸደን ቦታታት ተርኢናን ኣብ ቀጠር ተራእይ ነይሩ ኣብ ቱኒዝያ ተራእይ ነይሩ ኣብ ቶሮንቶ ካናዳ ተራእይ ነይሩ ግን እዚ ውን ካብ ሰብ ናብ ሰብ ይመሓላለፍ እቲ ዝበዝሕ ምምሕልላፍ ኣብቲ ሆስፒታል ከባቢ ክበፅሕ ንዝመፀ ወይ ድማ ጥቡቕ ርክባት ዝነበሮ ምስቲ ዝሓመመ ሰብ ስለ ዝነበረ እቲ ናይ ምትሕልላፍ ዓቕሙን ኣዝዩ ብርቱዕ ስለ ዘይኮነ ከምዚ ናይ ሕጂ ኮሮና ቫይረስ ኣብ ቁፅፅር ውዒሉ ብድሕሪ 2014 ውን ብዛዕባኡ ዝተነግረ የለን ማለት እዩ እዚ ሕጂ መፂ ዘሎ ናይዚኣቶም ዓሌት እዩ ሕጂ ናይዚኣቶም ዓሌት ኮይኑ ቫይረስ ኮሮና እዩ ቫይረስ ኮሮና ማለት ተመሳሳሊ ሕብሪ ዘለዎ እዩ ቫይረስ ኮሮና ማለት ኣብ ሰብ ዝርከብ ኣብ ካልእ መጥወቲ እንስሳታትን ኣብ ኣዕዋፍን ክርከብ ዝኽእል ማለት እዩ ንኣብነት ቫይረስ ኮሮና እቲ ካብ ሰብ ሓሊፉ ኣብ ግማል ክርከብ ከም ዝኽእል ኣብ ኣዕዋፍ ክርከብ ከም ዝኽእል ኣብ መንካዕ ክርከብ ከም ዝኽእል ሓደ ሓደ ከምዚ ናይ ኣራዊት ደማሙ ዝመስሉ ዘርኢ ራኩን ዝበሃሉ ኣብ ኣቶም ክርከብ ከም ዝኽእል እዚ ብመጽናዕቲ ዝተረጋገፀ እዩ እዚ ሕጂ ናብ ሰብ ተመሓላሊፉ ዘሎ ከዓ እዚ ኮሮና ቫይረስ እዚ ናቶ ዓሌት ኮይኑ ግን ብኣዝዩ ጽዑቕን ዕውት ምትሕልላፍ ባህሪን ዘለዎ ኣብ ዝተወሰነ እዋናት ኣብ ቀረባ እዋናት ከዓ ዓበይቲ ለበዳታት ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ዓለም ከስግእ ዝኽእል ምዃኑ እዩ ተፈሊጡ ማለት እዩ ሕጂ እዚ እቲ ታሪካዊ ኣመፃፃ ናይ ኮሮና ቫይረስ ስለዚ እቶም ቫይረስ ኮሮና ዝበሃሉ ኣብቲ ሕብረተሰብ ኣለው ንእንስሳታት እውን የጥቅዑ ማለት እዩ ሕጂ ምናልባት እዚ ሕጂ ዝበሃል ዘሎ ቫይረስ ከመይ ገይሩ ተስዩ ኣበይ ተላዒሉ ንዝብል እቲ ናይ መጀመርያ ዝተላዕለ ከም እምነት ናይቶም ተመራመርቲ ወይ ድማ ከምቲ ፅሑፋት ከምቲ ዝረኣናዮ ኣብ ታሕሳስ 8 ቢሉት ናይ መጀመርያ ሰብ ይተሓዝ ማለት እዩ ሕጂ ካብ 8 ታሕሳስ ጀሚሩ ክሳዕ መጨረሻ ናይ ታሕሳስ ዝነበረ እዋናት ከዓ ሓደ 50-51 ዝኾኑ ብተመሳሳሊ ሕማም ሓሚሞም ኣብ ሆስፒታል ደቂሶም ማለት እዩ እዚኣቶም ኣብ ቻይና ውሃን ዝበሃል ከተማ እዩ ነይሩ ሕጂ ናይዚኣቶም ድሕሪ ባይታ ክትፅናዕ ከሎ እዞም ሰባት እዚኣቶም ካበይ ኣምፅኦሞ ብኸመይ ገይሮም ኣልዒሎሞ ዝበሃለሉ ግዜ ኣብ ዝተወሰነ ኣብቲ ከተማ ናይ ባሕሪ እንስሳታት ህይወት ዘለዎምን ህይወት ዘይብሎምን ካልኦት እንስሳታት ሃዲኖም ዘምፅዎም ብህይወቶምን ዝሞቱን ዕዳጋ ዝሸያጥሉን ዝለዋወጡሉን ከባቢ እዩ ነይሩ ስለዚ ምናልባት ካብዚ ዶ ተረኺቡ ክኸውን ይኽእል ዝበሃል ጥርጣረታት ኣሎ ሕጂ እቲ ካብኡ ክመፅእ ዝኽእል ፅንሰ ሓሳብ እንታይ እዩ ምናልባት ካብ ናታቶም ዘርኢ ወይ ካብ ናይዚ ዓሌት ናብ ሰብ ተመሓላሊፉ ክኸውን ይኽእል እዚ ሕጂ ዘሎ ምርመራታት ምናልባት ነዚ ከጠናኽሮ እኳ እንተዘይከኣለ ካብቲ ከባቢ ዝነበረ ፈሳስት እዩ ካብቲ ጣዋሉ ድዩ ገለ ዝነበረ ግን ኣምፂኻ ነቲ ቫይረስ ክርከብ ከም ዝኽኣለ ከነረጋግፅ ንኽእል ብንጹር ግን ካብዚኣቶም መፂልካ ከተረጋግፅ ኣይትኽእል ኢና ስለዚ ናይ 1995 ዝነበሩ ጀሚርካ ኮሮና ቫይረስ ኣብ ሰባት ሕማም ዘምፅኡ ብድሕሪኡ ኣብ ቻይና ከም ተረኣየ ብድሕሪኡ ኣብ ስዑድ ዓረብን ኣብ ካልኦት ሃገራትን ከም ተረኣየ እዚ ሕጂ መፂ ዘሎ ኮቪድ-19 ንብሎ ድማ ናታቶም ዓሌትን ዘርእን ኮይኑ ግን ካብ ሰብ ናብ ሰብ ምትሕልላፍ ብቐሊሉን ኣዝዩ ብዕውት ደረጃን ዝኸይድ እዩ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ታሪካዊ መፃፃ ናይቲ ቫይረስ ስለዚ መልክዑ ዳቀይረ ክመፅእ ፀኒሑ ድዩ ማለት ምክንያቱ ካልእ ብሂላታት ስለ ዘሎ ድዩ ተመስሪሒ ዶ ክኸውን ይኽእል ንሰብ ከጥቃዕ ብዝኽእል መንገዲ ገለ ሰባት ወይ ገለ ክኢላታት ፀረ ህዝቢ ወይ ግብረ ሽበራውያን ዝበሃል ኣሎ ሞ እንዳቀየረ ዝመፀ ክኸውን ይኽእል ዶ እሱ ሕጂ እሱ ናይ ሰብ ብሂላት እዚ ሓቂ ዘይብሉ ኣብ ሳይንስ ዘይተመስረተ ብመርትዖ ዘይተረጋገፀ ሰባት ብዘለዎም ተኽእሎታት ብማሕበራዊ ሚድያታት ዘመሓላልፎ ነገር እዚ ዋላ ሓንቲ ሓቂ ነገር የብሉን ዝኾነ ይኹን ህዋስ ጀርም ቫይረስ ይኹን ባክቴርያ ግን ኣብ ዝተናውሐ ግዜ ናይ ምቅያራት ባህልታት ኣለዎ እዚ ናይ ምቅያራት ባህርታት ከዓ ካብ እንስሳታት ሓሊፉ ንሰብ ከም ዘጥቅዕ ክኸውን ይኽእል ወይ ድማ ኣብቲ ሰብ ኮይኑ ድማ ዝተፈለየ ነገር ኮይኑ ቀልጢፉ ከም ዝመሓላለፍ ክገብሮ ዝኽእል ባህርያታት ከጥር ይኽእል ኩሉ ግዜ እቲ ናይ ምቅያራት ባህርታት እውን ነቲ ቫይረስ ይጠቕሙ ማለት ኣይኮነን ነቲ ቫይረስ ዝጎድእ ምቅያራት እውን ክገብር ይኽእል ብዝኾነ ይኹን ነገር ግን ካብ ቤላ ቤሎ ሓሊፍና እዚ ቫይረስ እዚ ኣብቲ ከባቢታት ከም ተላዕለ ምናልባት ካብ እንስሳታት ዘርኢ ከም ዘለዎ ብርግፅ ግን ምስቶም ቅድሚ ሕጂ ዝረኣዩ ዝነበሩ ዓይነት ኮሮና ቫይረስ ዝምድና ከም ዘለዎ ክንፈልጦ ይግባአና ማለት እዩ ጽቡቅ እስከ ብኸመይ ሞ ዝመሓላለፍ እዚ ሕማም እዚ
لبدا خنيرو قدم حجي نالبات هو حجي لبدا زبحال انتاي حد حمام قدم حجي تراي زي فلت حد سب يكون كلتا سب يكون لبدا وي دما تريو اينا نقول مالتي حجي زياتهم كم تزولكها قدم ناي غنفاع وي دما ناي زقليل ناي صرر مبال ناي مسعل نغرات كم لبداتات يراي نيرم نسب ግን ناي حكمنا عدلاينات وي دما ناي اب هوسبيتالات كيت كامعوا بوزح ايرئني نيرو ات بدحري زمصر لبدا ግን كبيد زخونه ناي سرعه متنفاس نيرو تينا ابنت 2002 زنبره كورونا فيروس سارس كورونا فيروس نولا زنبرنا نسو دما بت زنبرنا متحلاف عقمي بت استغبر متنققن افتا 2003 اب قصصراتي دحر 2004 اي تراين بدحري نعوز ماساسل لبدا خمس زولكا ابز حوس دسيت ناي سعود عرب زنبره نسو خا اقصاب 2004 اب قصصراتي اذا فيروس زي ግን ዋላ ናታቶም ዘርዳይ ሃሉ ወንበር አዝዩ ብቁልጡፍን بقليلون كابسب نابسب كمحلالف المخانو طرحينا خنفلط زلنا انت ترئيتات سلازي اتناي متحلالف نغرات انتاين اتسب سعل ندحر دالي وخينو اتناي سرعه متفاسنش ندحر دا خينو مسب ندحر دا تقراري بلي خينو كافت زسعلو زعنطسو نابت خال سب خيد خيل ناب قصو خيد خيل بتنفاس قطو خيل ناب عينت خيد خيل وي دما كسعل كله يروح سعل خيل بزيت ابل وي نسب سلام كبر خيل لازم توم فيروسات ابي اداو كله خيل ابي الواسات كله خيل هجي اذا تزلكف زلسب بقليلو عينو خيز خيل وي تفاسو خطو خيل وي افخ خيز خيل افنچو خيز خيل بخمزي يلابع مالتي ازي اتناي ملابع مالتي سلازي بخمزي يلابع اتناي ملابع نغور خا بطعم ازيو بزحي انتي فولي غبرو خابتم كالوت اتي فولي زغبرو حدا سب نخندي كلابع يخيل هجي بوحدو حدا سب نخلته ثلاثه سب كلابع يخيل مالتي حجاب ذكر دعنا زغلو اتم كلتا ثلاثه استلاعو نخندي سب كلاو خلو اتم ثلاثه تحدن ثلاثه تحدن ثلاثه تحدن ثلاثه وي تحدن خلته تحدن خلته تحدن خلته كازم حدش تخلته نخندي كلاو خلو تحدن خلته تحدن خلته تحدن خلته ازيو بزحي حجي ابزج نايلو منو استوهابه ناي راس عنقص افت مالون افت غازيطا زتصحفه برغص كومي حدث اندحر داني مكاراخل زي تغيرلو اندحر داني بزح وانات صنيحو ابزن مسغاغر زين كساب 50 شيء سب كلكف وي كلبد يخل مالتي حجه الفيروس بعينت مستمنا قدم زمدنا له بامصاصانايتي حمام كبدتون ازي خبدي بمتحللاف ازي قدم حجه ترايو زي فلط فيروس مخانو كنصنع غبانا مالتي سلازي خمزي سلازخونه اي يتخن كالخالو بلزغبانا مقدتات اتن حقتاتن اتن اغبات نسكند تخون كي تغاغنا 100 ب100 خنفصمن زغبانا مالتي بل بروفيسور منالبات الفيروس اتيكالو نبلو اتيلو نابسب معاسي ملكتات زري بخمي يجمر حجي سو انت اينا هنقبل نخيل كافتن زترخوا مصنعتاتنا نرخون حجي اتزبزح مصنعتي تغير زول اب تشاينا حجي تشاينا عابي ابركتو ابن عالم غيرملو حدا كمي غير كانت فيروس كتكالخل كم تخيل استغبره كل سب راديو تلفزيون ريوي زغرمي اتخالاي نجر ات فيروس انت عينته مخانو تمراميرم نسو مستمنا قدم فيروس ركب كم زلوهم حدش حدغኛ فيروس مخانو بخمي كنمرمرو خم نخيل اقربوا ملنا اتخال ازغبرو كافتم دقيسم زنبرو سبات كندي سبات ملكتات يغبرو كصاخ كندي يصنح يبل حجي حدث بت فيروس اندحردات تلخيف ناب نفس اندحرداتيو اوشت خلته كساب 14 معلت زلو غزي ملكتات كرئ خيلي زياتهم بحافشه توم زحامو مستوات كنوصدم كلناي حجي بغمغام توم زبوز حسابات غد اب كلته كساب 7 معلت يريو مالتي تحنت غمغام كنوصدا خلنا مبزحتهم 50 غاميتي اب 5 معلتي ملكتات نايت فيروس يريو مالتي حجي ازي انتاي طقم الو اندحردايلنا حدث مزخونه يكون سبنايت فيروس زتلخفه تراخيبه نيره سلامتا تباهيله نيره تقايره نيره مو حدغنيا خخون خيله اندحر دايلو ابزن زتراخبلن معلت جميرو كساب 14 معلتي ناي نفسه وشبا خغبر اندحر داخيلو نافت ناي كال سب ناي متحلاف تخولو يلن معناته يكون حجي حدا اي رايون معناته يكون اوشت حدا معلت تراينا كله خونو دحر 14 معلتون كصنح يخيل خون ات مبزحته كن كاب كلته كساب 14 معلت زله غيجي ازي كاني ابت مكلخال نغبرم
ስጉምትታት ዓብይ አስተዋጽኦ ኣለዎ ማለት እዩ በጣም ጽቡቅ ምናልባት እቲ ናይቲ ሕማም ክብደት ዝርግሐ ከመይ ዝመስል ብፍላይ ኣብ ህፃናት ኣብ ዘይተወልዱ ኣብ ነፍሰ ጡራት ክትገልጸልና ምናልባት ሕጂ ክፈልጦ ዘለዎ ሰብ ከምቲ ዝበልና ተንፈልጠን ብከመይ ክንካለን ንኽእል እየን ብዙሕ ዘይንፈልጦ ኣሎ ብዛዕባ እዚ ቫይረስ ኩሉ ይፍለጥ ማለት እቲ ሕጂ ስጋብ ሕጂ ንፈልጦ ከንታይ እዚ ቫይረስ እዚ ዓልየት ከም ዘይፈሊ ዕድመ ከም ዘይፈሊ ኣህጉር ከም ዘይፈሊ ሰንጢቑ እዩ ዝኸይድ ትሪኢና ኣለና ካብ ክንደይ መዓልቲ ንኩሉ ዓለም ኣላቢዕዋ ከም ዘሎ ሕጂ ብዛዕባ እዚ እንታይ ንፈልጥ ኦኬ መብዛሕትኦም ቶም ሰባት ዝሓመሙ ኩሎም ኣዝዮም ይጥቅዑ ማለት ኣይኮነን ሕጂ ንኣብነት ብገምጋም እንዲና ክንዛረብ ካብቶም 100 ዝሓመሙ ቶም 80 ካብ 100 ዝኾኑ ብዙሕ ዘሰክፍ ምልክታት የብሎምን ንኣብነት ከም ርእስን ክሕዞም ይኽእል ቅርጥማት ክሕዞም ይኽእል ጉንፋዕ ክሕዞም ይኽእል ፀረርታ ክሕዞም ይኽእል ሕማም ርእሲ ክሕዞም ይኽእል ሕጂ እዚኣቶም ኣዝዮም ድሓን ኮይኖም ናይቲ ቫይረስ ሕማም ዘለዎ ማለት እዩ እዚኣቶም ግን ኣየመሓላልፉን ማለት ኣይኮነን እዚኣቶም ቶም ኣዝዮም ከመሓላልፉ ዝኽእሉ ማለት እዩ እቶም ዝተረፉ 20 ካብ 100 ድማ እቶም 10 ካብ 100 ኣዝዮም ብፅኑዕ ይሓሙ ማለት እዩ ብርቱዕ ረስኒ ይገብረሎም ናይ ስርዓተ ምትንፋስ ፀገማትን ረኽስታትን ይምፅኦም ማለት እዩ ኣብ ኣዝዩ ፅንኩር ዝኾነ ናይ ሕክምና ክትትል ከም ዘድልዮም የረዳእካ ማለት እዩ እቶም ዝተረፉ 10 ካብ 100 ከኣኒ ኣዝዮም ብፅኑዕ ይሓሙ ስርዓተ ምትንፋስ ንኸይሰርሕ ክእል ስለዚ እዚኣቶም ሓገዝ ናይ ምትንፋስ የድልዮም ከምዚ ኣብ ማሽን ኣብ ሳምቦኦም ቱቦ እቲኻ ምስ ማሽን ኣራኺብካ ብኡ ከም ዝትንፍሱ እቶም ናይ ምትንፋስ ስርዓታት ስለ ዝደኽሙ ከተንፍሱ ስለ ዘይክእሉ ኦክሲጅን ሕፅረት ስለ ዝገብረሎም ማለት እዩ ስለዚ ነዊሕ ገፊሕ ዝኾነ ተኣሽሙ ዘሎ ስለዚ ትፅቡቕ ነገሩ ኣብ መብዛሕትኡ ሰብ ብቐሊሉ ክፈወስ ይኽእል ኣብቶም ፅኑዓት ሰባት ግን ከቢድ ዝኾነ ፀገማት ከም ጻልካ ክእልቶም ከእስራ ካብ 100 ዝኾኑ ማለት እዩ ብኻልእ እንታይ ክንሪኦ ንኽእል ብዕድመ ከዓ ክንሪኦ ንኽእል ኢና ክሳብ ሕጂ ካብ ውልድ ዝበሉ ክሳብ ወዲ 9 ዓመት ሓሚሙ ዝሞተ የለን እዚ ሓደ ፅቡቕ ነገር እዩ ማለት እዩ ሕጂ እዚኣቶም ኣብዞም ሰባት እዚኣቶም ድሓኒ ማለት እዩ ካብ 10 ዓመት ክሳብ 39 ዝዕድሚኦም ሰባት ድማ ካብ 1000 ሰብ ክልተ ብኣዝዩ ፅኑዕ ሓሚሞም ንሞት ይቃልዑ ማለት እዩ ስለዚ ዕድመ እንዳወሳካ ክትከይድ ከለኻ ናይቲ ሕማም ናይ ምፅናዕ ተቑለታት ኣሎ ማለት እዩ ካብ 40 ክሳብ 59 ዘሎ ሰብ ድማ ቁርብ እንዳዛየደ ይኸይድ ማለት እዩ እዚ ንኣብነት ክሳብ 4 ካብ 100 ናይዞም ሰባት እዚኣቶም ኣብ 4 ካብ 1000 ክሞቱ ይኽእሉ ማለት እዩ ልዕሊ 80 ዓመት እንድሕር ዳኣሊ ኮይኑ ኣስታት 15 ካብ 100 ናብ ሞት ይቃልዑ ማለት እዩ ስለዚ እዚ እንታይ ሓበሬታ ይህበና ኣብቲ ኮነቱ ኩሮም ንኽእል ኣተኣላለያ ናይቲ ሕሙን ኣብቲ ናይ ምክልኻልን መረዳእታ ይህበና ማለት እዩ ንኣብነት ኣብ ገዛውትና ካብ 80 ዓመት ዕድሚኦም ንላዕሊ ተልዮም ዝወፅሉ ምክንያት የብሎም ሰብ ክበፅሖም ኣየድልን እዩ ንሳቶም ከዓ ካብ ገዛ ክወፁ ኣይግብኦምን ምክንያቱ ብቐሊሉ ክትጥቅዑ ይኽእሉ ንሞት ከዓ ስለ ዘብፅሖም ማለት እዩ ካልእ ኣንፃር ክንሪኦ ከለና ነዚ ሕማም እዚ ከጋድድዎ ዝኽእሉ ንቡር ሕማም ዝነበሮም ሰባት ኣሎ ንኣብነት ንሕማም ልቢ ወይ ድማ ናይ ፀቕጢ ደም ዘለዎም ሰባት እንድሕር ዳኣ ብብርቱዕ በዚ ሕማም እዚ ተታሒዞም ክሳብ ትሞት ኣብኣቶም ክበዝሕ ክእል ካልእ ናይ ሕማም ኣዝማን ብዙሕ ግዜ ዝነበሮም ወይ ድማ ስርዓተ ምትንፋስ ቅድሚ ሕጂ ተተንኪፉ ዝነበረ ከም ብሮንካይትስ ዘለዎም ከምዚ ዝመሰለ ሰባት እንድሕር ዳኣ ሓሚሞም እቲ ሕማም ክብርትዖም ይኽእል እዚታት እቲ ብንጹር ካፍተን ስጋብ ሕጂ ተገይረን ዘለዋ ዝተፀፀያ መፅናዕትታት ክርዳእና ይኽእል ማለት እዩ እዚኣተን ከዓ ንምክልኻል ክንጥቀመለን ኣለና ማለት እዩ ኣብነት ሓደ ሰብ ዕድመ እንድሕር ዳኣ ደፊኡ ኮይኑ ከም ዝብለካ እኹል ምክልኻል ክገብር ኣለዎ ሓደ ሰብ እንድሕር ዳኣኒ ሕማም ኣለዎ ኮይኑ ብዘየድሊ ነገራት ካብ ሰባት ዝራኸበሉ ካብ ገዝኡ ዝወፀሉ ምክንያት የብሉን ማለት እዩ እዚ ክንጥቀመሉ ክንክእል ኣለና እዚ ናይ ቁፅር ሰሌዳ እዚ ማለት እዩ ምናልባት ኣብ ነፍሰ ጡራትን ትድቅን ከንታይ ፅልዋ ኣለዎ እዚ ሕጂ ኣብ ነፍሰ ጡራት እቲ ኣብ ነፍሰ ጡራት ኣብ ውስናት መፅናዕትታት እዮም ግን እንታይ ክእል ነፍሰ ጡራት በቲ ዕድሚአንን በቲ ጥዕንአንን ምስ ከምኣተን ዝኣመሰላ ዕድመን ጥዕናን ዘለዎን ዘይ ነፍሰ ጡራት ክነዋዳድሮ ከለና ዝኾነ ይኹን ተወሳኺ ኣበር ወይ ድማ ሕማማት ኣይመፀንን እዩ ስለዚ ውፅኢቱ ብጣዕሚ ፅቡቕ እዩ ኣብ ናይ ዘይተወልዱ ቆልዑ ክተሓላለፍ ዝኽእል ዝብል ዓብይ
ትንታነታት ኣሎ ክሳብ ሕጂ ክረጋገጽ ኣይከኣለን እሱ ንግዜ ንመጽናዕትን ዝኸይድ ኣብዚ ተወለዱ ህፃናት ግን ውሉድ ምስ ወለዱ ድሕሪ ሓደ መዓልቲ ድሕሪ ክልተ መዓልቲ እቲ ቫይረስ ክርከብ ተኻኢሉ ኣሎ ብማህፀን ተመሓላሊፉ መፅዩ ወይ ምስታ ኣደ በቲ ብሕማም ተታሒዛ ስለ ዘላ ዲ ካብኣ ተመሓላሊፉ መፅዩ ብንጹር ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ ተኽእሎታት ከም ዘሎ ግን የነጽሩ ማለት እዩ ስለዚ ነፍሰ ጡራት ኣደ ዝፈርሓሉ ምክንያት የብለንን ከም ሰበን ክንጥንቀቕ ኣለዎን እቲ ህፃን ክሕዞ ክእል እዩ ዋላ ምስ ተወለደ ንሱን ዘፍርሕ ነገር ኣይኮነን እቶም ኩለን ናይ ምጥንቃቕ ኣገባባት ግን ክንጥቀመለን ኣለና ማለት እዩ ኣብዚኣ ቀጻሊ ሰብ ዝሓተላ ፕሮፌሰር እቶም 80 ካብ 100 ምልክታት ከይረኣዩ መባእታዊ ዝኾነ ምልክታት ኣርእዮም ይሰግርዎ ዝብል ሓበሬታ እዩ ዘሎ የብሎምን ሓዊዮም ማለት ድዩ ኣይኮነን ስወዳእኻ ታ መስራሕሲ ሓዊኻ እቲ ቫይረስ ወፂኡ ዲ ካብ ነብስኻ ሕጂ ክንፈልጦ ዝግባአና ነገር እንታይ እዩ መን ከመይ ጌርና ኢና ሓዊ ንብሎ እዞም ምልክታት ዘይብሎም እንታይ ሳዕቤናት ከምፅልና ክእሉ ናብ ሕክምና ተፈሊጦም እንድሕር ደኣኒ ኣብ ዝኾነ ቦታ ክሳብ ዝሓዊ ዘየፅኒሕናዮም እዚኣቶም ማኡ ከለዉ ፍቲ ሕብረተሰብ ኣትዮምን ሓሚሞም ሓዊዮም ንኻልእ ሰብ ለኪሞም ክሓዊ ይኽእሉ እዮም እቲ ሓዊ ዝበሃል ግን ኣብዘን ውሽጢ ዘለዋ መዓልታት ረስኒ ዝገዲፍዎ ሰዓል ገዲፍዎ ኩሉ እቲ ምልክታት ጠፊኡ ብውሕዱ ንሰለስተ መዓልቲ ክሳብ 7 መዓልቲ እንድሕር ደኣ ገዲፍዎ እዩ እቲ ሓዊ ዝበሃል ብሕክምና ክርአ ከሎ ግን ብሕክምና ምርመራ ምስ ተገበረሉ ኣለካ ተባሂሉ ኣብ ትሕቲ ሕክምና ምስ ፀንሐ ሓዊኻ ተባሂሉ ኩሉ ምልክታት ምስ ገደፎ ምርመራ ተገይሩሉ እሞት ምርመራ ቫይረስ ምስ ዘይህሉ እንደገና ካልኣይቲ ምርመራ ድሕሪ 24 ሰዓት ብውሕዱ ተደጊማ ንሳ ከኣኒ ዘይብሉ ምስ ዝኸውን የብልካን ክበሃል ይኽእል እዚ የብልካን ዝተባሃለ ሰብ ሓዊ እዩ እቲ ቫይረስ ሙስ የለን ሕጂ እቲ ዓቢ ስጋት ናይ ዝሕማም እዚ ግን እዚ ሓዊ ካብ ገዙ ዝመፀ እንደገና ኣይሕዞን ማለት ኣይኮነን ክፍለጥ ትኽእል እዚ ሕማም ንቡር ማለት ንብዙሕ ግዜ ክፀንሕ ናይ ምክልኻል ዓቕሚ ገዲፉልና ኣይከይድን እዩ ንኣብነት ንሽ እንድሕር ዳ ሒዙካ እንድሕር ዳ ሓዊኻ ልክዕ ከም ተኸተብካ ክትሓዊ ትኽእል ኢኻ ማለት እዩ ካልእ ሕማማት እውን ከምኡ ኣሎ ማለት እዩ እዚ ከምኡ ይኮነን እዚ ቫይረስ እዚ እንደገና ክሕዘካ ክእል እዩ ማለት እዩ ንኣብነት ካብዞም ኣብ ቻይና ሓዊዮም ተባሂሎም ንገዝኦም ዝተሰደዱ ክሳብ 14 ካብ 100 ዝኾኑ ምልክታት ናይቲ ቫይረስ ኣለዎም ስለዚ እንደገና ሒዝዎም ወይ ድማ እንደገና እቲ ቫይረስ ደጊስዎም ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ እታ ምጥንቃቕ ክሳብ እቲ መፂ ዘሎ ለበዳ ኣብ ቁፅፅር ዝኣቱ ጎዲሉ ክንከላኸሎ ክሳብ ንኽእል እተን ናይ ኩሉ ግዜ ንገብረን ምጥንቃቓት ቀፀልቲ እየን ማለት እዩ መድሃኒት የብሉን ይበሃል ግን ከዓ ሕክምና ኸይዶም ሓዊዮም ተመሊሶም ይበሃል ከመይ እዚኣ ፕሮፌሰር እወ ሕጂ እንታይ እዩ መድሃኒት የብሉን ክበሃል ከሎ ሕጂ ንኣብነት ንስኻ ካብ ባክቴርያ ዝመፀ ነድር ናይ ሳምቦ እንድሕር ዳ ሒዝካ ካብቲ ሕብረተሰብ ዝመፀ ሰብ እንድሕር ዳ ኮይኑ ፔንስሊን ይወጋእ ባክቴሪየም ይወስድ ገለ ወሲዱ ዝኣክል ወሲዱ ይሓዊ ይፀሪ ማለት እዩ እዚ ከምኡ ነቲ ቫይረስ ከጥፍኦ ዝኽእል ወይ ድማ ንኸይራባሕ ክኽልክሎ ዝኽእል መድሃኒት ክሳብ ሕጂ ኣይተረኽበን የለን ተስፋታት እንድሕር ዳ ኣልዩ ነዊሕ ምርምርን ነዊሕ መጽናዕትን ግዜን ዝወስድ ማለት እዩ ስለዚ እንታይ ዳ እዩ ዝግበረሎም ኣብ ሕክምና ኣብ ሕክምና መብዛሕትኡ ሰዓል ሒዝና እንታይ ንገብር ብርቱዕ እንድሕር ዳ ኮይኑ እንታይ ትገብር ኣዝዩ ብርቱዕ እንተኮይኑ እንታይ ንገብር ሓደ ኣብ ገዛና ኸይና ክንገብር ናብ ሰብ ከይንላገብ ንቐርብ መግብና ብፅቡቅ ከም ንበልዕ ንገብር መፈሳሲ ከም ንወስድ ንገብር ረስኒ እንድሕር ኣለና ፈውሲ ረስኒ ንወስድ ማለት እዩ ቅርጥማት ተሊካ ነቲ ፈውሲ ቃንዛ ትወስድ ኣብ ሆስፒታል እንድሕር ዳ ኣሊኻ እውን ልክዕ ከምዚ እዩ ዝግበረልካ ማለት እዩ እዞም ኣዝዮም ዝሓመሙ ሰባት ግን ሓደ ኣዝዮም ፈሳሲ ክውሕዶም ይኽእል እዩ ካልእ ሕማማት ናይ ሳምቡ ሕማም ናይ ኩሊት ማዕናጡ ውፅኣት ካልእ ነገራት ክመፆም ስለ ዝኽእል ምናልባት ፈሳሲ ከም ናይ ሓይሊ ክወሃቦም ይኽእል ከም ፀረ ባክቴርያ ክወሃቦም ይኽእል ሓገዝ ናይ ኦክሲጅን ክወሃቦም ይኽእል ካልእ ናይ ምትንፋስ ሓገዛት ክወሃቦም ይኽእል እዚ እዩ እቲ ኣብ ሆስፒታል ኣትዩ ከምዚ ተገይሩሉ ዝበሃል እምበር ነቲ ቫይረስ ዘተኮረ መድሃኒት ከጥፍኦ ዝኽእል ወይ ንክራባሕ ክኽልክሎ ዝኽእል ክሳብ ሕጂ የለን እቲ ዓብዪ ቡድሆ ናይ ዝሕማም እዚ ከዓ እዚ እዩ هراي بروفيسور من هالبات زي كلمة أنا نقصله نتخطاتلتي ناي تليفون عدلات كنكفت يحيش كبرات تخطاتلتنا زت زبوز الله مدب دكتور عتاب سيدي زعبنا دمان كورونا فيروس زملكات يو
أبز مدبزي وين أبز أرستزي زلكم زعبات حمام أفنتكم زبر حتوتات بيقول تليفوناتنا 10 تخلته 24 54 ويدما 10 تخلته 24 74 ندويلكم بروفيسور نغاسي كترهبوا تخدهم بروفيسور كساب صاوي تليفون زمصانا نافت حتوتاتي كقصل ابز اوان زي يتزعبي سغات نايز لبدازي وي نايز فيروس زي انتايو درجه عالم يتزعبي سغات درجه عالم حزبي وكل افلطون نقحتن الودو يبلون بزعبا فيروس زي يتقندي جي حزبي اتزوهابو ممرحيتات اب غبري يوعلو الودو يلن يطنق زاكل طنقاق يغبر الودو يلن ايزي معناتو مدهانيت سلازي يبلو هجي كافتن عبيت بدوهات مدهانيت زي مهلاوي زي مدهانيت سلازي يبلو زي فيروس زي كساب بتي توهيبنا زلو ممرحيتات اندات خلاخلنا كنصنح كمزلنا حنفلط كنكل علينا معناتي اتي خلاي بدهنا زي فيروس زي كم تم كالوت فيروسات نابنت كم فروماي كم روبيلا ويدما كم ميزلس نفيو نبلم كتابت يقولوا حجي كتابت كم عابي هنقوتا صباح دحر صباح زمص ነገር አይኮነን ام مصنعتات بزح مصنع حجي كاب 30 74 زخونا بزح مصنعتات يغبرالو እቲ ሓደ ውጪት ክርከብ ዝኽእል ብውሕዱ ካብ ዓመት ክሳብ ክልተ ዓመት ስለዚህ እዚ እቲ ካል ብድሆናይ ቫይረስ እዚ እቲ ሳልሳይ ብድሆናይ ቫይረስ እዚ ኣብዚ ዓለም ከጋጥሞ ዝኽእል ናይ ማሕበራዊ ቁጠባዊ ጥዕናዊ ፀገማት እንታይ ማሕበራዊ ፀገማት የምጻሉ ሪና ያለና ሰብ ክቀሳቀስ እንድሕርዳ ዘይክእሉ سب تي معلتو سرحته كسرح صلاة سناي فيروس تبعي صلاة سناي فيروسي زي صلاة فقري صلاة ديمقراطي زخون فيروسي سلام يتبالنيها سلازي زيتات اندحر دا خوينو معرخ اندي قطواوي زي مرغا يمص مالتي حجي عالمنا بيت خيداله نصوري نابنت بچبط كن فلط زغبانا እዚ ናይ ትራንስፖርት ናይ ነፈርቲ ጠጦ መስበለ ክሳብ 200 ቢሊዮን ክሳራታት ይመጻሉ ማለት እዩ ስለዚህ ዓለም ድማ اب ناي قطبا قلولاوي اتيا زلا سلازي كابزي حجي زلو نتحتي مسقات حليفو ولا ناب ديبريشن وي دما ناب سنطاون كاتو يخيليو سلازي ازي تي وانا نغير قال ابطعنا زمص صقمات انتاي ابطعنا خمص زخل صقمات ازي ندحر دا زلبدازي بزي تصبنايو بزي عامخا تتوكيسو ندحر دا خيدو حدا نتوم ناي حكمه كيلاتاتكا كتكلاخللومن ايتقلنيها معناتي مساتما قدمه غنباريم زلو قال ابس حبرتسب بساخه زتحققوزون كل كوفيه معناتي سلازي نتي ناي سب حيلي اتي كتقربت خل مدهانيت اتي كتقربت خل ناي مكلاخل خون كال نغرات بمولو يغدلالو معناتي حجي ابتن زبهلصنا حكمنا اغبابات كاب نتسب كاب مهاب تبغيسن كام مفراي زنبرا سنكلكل يلنسي زي غبرو زنبرا نغراتين زغبرا زلا ስለዚህ እቲ ብሙሉ ናይ ሕክምና ነገራት ከም በዓል አፍካ ዓይንትኻ ገጽካ መሸፈኒ ዝማስክ ንብሎ ከም በዓል እቲ ናይ ሓል መድሃኒታት ከም በዓል እቲ ሓገዝ ናይ ስርዓተ ምትንፋስ ወይ ድማ ቬንቲሌተር ማሽንስ ንብሎም ንሳቶም ኣዝዮም ውሒዶም ነቲ ክንክን ኣዝዩ የዛውዕሉ ማለት እዩ ስለዚህ ካብዚ ዝለዓለ ቁልውላው ምናልባት ዓለም ቅድሚ ሕጂ ለበዳታት ነይሮም እዮም ከምዚ ዓይነት ናይ ማሕበራዊ ናይ ኢኮኖሚ ናይ ሕክምናዊ ቁልውላው ግን ኣነ ምናልባት ዘጋጠመ ኣይመስለንን ምናልባት ፕሮፌሰር ዝዓበየ ብድሆናይ እዚ ሕማም እዚ ምልባዕ ብኸመይ ዝላባዕ እስከቲ እንዳተላባዕ ይኸይድልና بخمي كخنقطو نخل حجي زي فيروس زي بمنتاي اللابع نحر راينا حادث بت فيروس ترخبه ابز سعللو ابز انتصل غزي نابت زي حامه مسب اتوم نطبطاب كافو زوصو اتوم زسعلوم ነገራት ናሽቱ ነገራት ነትሰብ ናብ ስርዓተ ምትንፋስ ከኣቱ ይኽእሉ ናብ አልባሳቱ ኸዱ ይኽእሉ ወይ ድማ ናብ ገጹ ኸዱ ይኽእሉ ተሸፊኑን የዕንቱ ሓስኽእል አፍንጩ ሓስኽእል አፉ ሓስኽእል ያቱ ማለት በኻለ አዘራርባ ኸኣ እዚ ሰብ እዚ እንድሕር ዳ ብቐጥታ ሰላም እንድሕር ዳ ኢልኒ ኣብ ኢዱ ዝነበሩ ቫይረሳት ናብ ነፍሰይ ከኣቱ ይኽእሉ ምክንያቱ ዓይነይ አፍንጫይ ክሕስ ስለ ዝኽእል እንድሕር ዳ ሰይሙኒ ኸኣ
ኣብኡ ዝነበሩ ብትንፋሱ ይኹን በቲ ኣብ ገጹን ኣብ ኣፉን ዝነበሩን ክሓልፉ ይኽእሉ ማለት እዩ እዚ ዝኸፍአ ኣተሓላልፋ ናይቲ ቫይረስ እቲ ካልእ ባህሪ ናይዚ ቫይረስ እንታይ እዩ እቶም ካብ ኣፍና ወይ ድማ ካብ ነፍስና ነይሮም ኣብ ካልእ ቦታታት ሒዝና ተንኪፍና ንኣብነት ከም ጣውላ መሳሊ ንኣብነት ከም ናይ ማዕጾ መኽፈቲ መሳሊ ንኣብነት ከም ናይ ልቺ መወልዒ ስዊቻት መሳሊ ዝኾነ ኣቕሓ ንጥቀመሎም መሳሊ እንድሕር ዳኣ ተንኪፍና ሞት ቫይረስ ኣብኡ ኣብ ኢድናን ኣብ ነፍስና ነይሩ ኣብኡ ከዓ ናይ ምጽናሕ ተኽእሎ ሃልዩ ካልእ ሰብ ከዓ ንዓኣቶም ሒዙ ናብ ገጹን ናብ ዒንቱን ሒዙ ናብ ነፍሱ ከኣትዉ ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ እዚ እቲ ዝቐለለ ነቲ ቫይረስ እሞ ንኽትከላኸሎ ከዓ ኣዝዩ እቲ ዝበርትዕ ምዃኑ ነቲ ሕብረተሰብ ኣዝዩ ንጹር ክኾነ ኣለዎ ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ እዩ እቲ ናይ መከላኸሊ መገድታት እንታይ ክኾና ኣለዎን እተን ናይ መከላኸሊ መገድታት ንጥቀመለንን ብሕክምና ዝወሃባና ከማስተምህሮን ኣገባባትን ሕግታትን ድማ ንእሽተይ እንድሕር ዳኣ ሰንከልከሊልና ብቐሊሉ ክሓልፍ ከም ዝኽእል ማለት እዩ ስለዚ ቀንዲ ክንገብሮ ዝግባአና እንታይ ብምንታይ ክንከላኸሎ ንኽእል ቫይረስ እዚ ከምዚ እንድሕር ዳኣ ኮይኑ ብትንፋስ ዝመሓላለፍ እንድሕር ዳኣ ኮይኑ እንድሕር ዓይና ምፍንታት ምርሓቅ ኣነ ንስኻ ናይ 1 ሜትሮን ዝያዳን ጌርና ኣለና ማለት እዩ ምናልባት ስለምንታይ ይጠቅም ዝምፍንታት ብሳይንስ ተጸኒዑ ድዩ ወ ተጸኒዑ ብርግጽ ተጸኒዑ ካብ 2 ሜትሮን ንላዕሊ እንድሕር ዳኣ ነተራሒቕካ ተዘራሪብካ ሰላም ተባሂልካ እቶም ካብ ኣፈይ ነጢሮም ዝወፁ ናባኻ ዝኸዱ ምናልባት ኣይበፅሑኻን እቶም ዝወፅኻ ኣዝዮም ውሕዳት ኮይኖም ሕማም ከምፅልካ ይኩሉን ይኾኑ መብዛሕትኦም ግን ናብ መሬት እዮም ዝዓርፉ ኣብ መሬት ዓሪፎም ከዓ ብዙሕ ህላዊ ኣይክህልዎምን እዩ ማለት እዩ እንድሕር ዳኣ ኣነ ቀሪበ ሰላም ዝብለካ ኣለየ ኮይነ ኣነ ንዓኻ ምስቲ ናተይ ገፀይ ዝሕዝ ምስቲ ዝስዕል ናባኻ ከመሓላልፈልካ ክእል እየ ማለት እዩ ስለዚ ምፍንታት ማለት እዚ እዩ ትርጉሙ ክንደይ ክፈናታት ኣሎ ካብ 2 ሜትሮ ንላዕሊ ክረሓቅ ክኽእል ኣሎ ማለት እዩ እዚ እቲ ምፍናት እቲ ካልእ እቲ ቀንዲ ክንከላኸሎ ዝግባአና የእዳውና ክንሕፀብ ክንክእል ኣለና ማለት እዩ የእዳውና መዓስ ንሕፀብ ክንደይ ሻዕ ንሕፀብ መወዳእታ ይብሉ 10 ግዜ ተሓፀብ 10 ግዜ 30 ግዜ ተሓፀብ ኣይኮነን ዝኾነ ይኹን ሰብ ደገ ወጪው ክምለስ እንድሕር ዳኣ ኮይኑ ገዝኡ ኣብ ዝኾነ ቦታ ኢዱ ክሕፀብ ክኽእል ኣሎ ኢዱ ድማ ብሳሙና የዕፊሩ መጀመርያ ከምዚ ገይሩ ክሕፀብ ክኽእል ኣለዎ እቲ ሳሙና ዓፊሩ ድማ ኩሉ ከምዚ ገይሩ እንደገና ክሕፀብ ክኽእል ኣለዎ እንደገና ከምዚ ገይሩ ክሕፀብ ክኽእል ኣሎ ነዚኣ ከዓ ከምዚ ገይሩ ክፍሕፍሐን ክኽእል ኣሎ ነዚኣ ክፍሕፍሓ ክኽእል ኣሎ ነዚኣ ከዓ ንበይና ብሳሙና ክፍሕፍሓ ክኽእል ኣሎ ነዚ ሓንቲ ክፍሕፍሓ ኣሎ ነዚኣ ከዓ ክፍሕፍሓ ኣሎ ነዚኣ ክፍሕፍሓ ኣሎ እዚኣ ከዓ ክትነቅፅ ኣሎ እታ መንቀፂት እንታይ ክትከውን ኣብ ንፋስ ክንቅፃ ክኽእል ኣለዎ ወይ ድማ ኣብ እንድሕር ዳኣ ልዎ ኣብ መንቀፂ ከምቅፆ ክኽእል ኣለዎ ወይ ድማ ኣብ ወረቐት ኣብ ገለ አንቂፁ እቲ ወረቐት እንትገለን ድማ ኣብ ሱቱር ቦታ ክጓሓፍ ክኽእል ኣለዎ ማለት እዩ ብድሕሪኡ ምናልባት ገፁ እንተሓዘ ገለ እንተሓዘ ድሓን ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብ ገዛኻ ትኣቱ ክትሕፀብ ካብ ገዛኻ ክትወፅእ ክትሕፀብ ኣቑሑትካ ኩሉ ክትሕፀብ እቶም ዝተናኸፍካዮም ምናልባት ትጥርጥሮም ዘበሉ ኩሉ ግዜ ወይ ብዙሕ ሰብ ዝትንክፎም ድማ ንዓቶም ብሳሙናን ብጨርቅን ወይ ድማ ብኣልኮል እንድሕር ጌርካ ንዓቶም አንቂፅካ ግብር እዚ እቲ ቀንዲ ማለት እዩ ስለዚ ኢድ ምሕፃብ እቲ ዝለዓለ ሳይንሳዊ መገዲ ካብ ቀደም ዝነበረ ሕጂ ድማ ብዝበለፀ መርትዖታት ክከላኸል ዝኽእል ብምዃኑ ሰባት ነዚ ኣብ ግብሪ ከውዕልዎ ኣለዎም ማለት እዩ እቲ ካልእ ምናልባት ኣብ ምክልኻል ክንዛረብ እንድሕር ዳኣ ኮይና ክትስዕል ከለኻ ክትጥንቃቅ ክትክእል ኣለካ ማለት እዩ ሓደ ምርሓቕ ኣሎ እንተዘየለ ግን ኣብቲ ጉንቦ ኢድ ካብዚ ናይ ማለት ኣብ ኩርንዒት ብውሽጢ ሰብ ከምዚ ኢሉ ክህንጥስ ክኽእል ኣሎ ኣብ ኢዱ ክህንጥስ ጌጋ እዩ ወይ ኣብ መንዲል ገይሩ ክህንጥስ ኣሎ ወይ ድማ ኣብ ልስሉስ ወረቐት ከም ሶፍት ንብሎ ገይሩ ክህንጥስ ኣሎ ንሱ ድማ ብኣግባቡ ኣትዩ ክድርቦ ኣይኮነን ኣብ መኽደኒ ዘለዎ ናይ ጉሓፍ ክጉሓፍ ክኽእል ኣለዎ ማለት እዩ እቲ ካልእ ምፍንታት ተዛሪብና ኣለና እቲ ካልእ ገፅካ ብዝኾነ ይኹን መገዲ ክትሕዝ የብልካን የዕንትኻ ኣፍንጫኻ ኣፍካ ገፅካ ክትሕዝ የብልካን ፅሩይ ኣብ ዘይኮንካ ሉና ብዝኾነ ይኹን መገዲ እዚኣ ክትፍለጥ ክትክእል ኣለዋ ማለት እዩ ጽቡቕ ፕሮፌሰር ቴሌፎን ጸኒሓትና ስቱዲዮ ኣይ መለሱልናን ዘለው ቅጽል ኢና ዝሓመመ ሰብ ኩሉ ሰብ ዝሓመመ ዲ ናብ ሓኪም ክኸይድ ዘሎ ወይ መኒ ናብ ሓኪም ክመጽ ዘሎ ዝሓመሙ ካብ ዝሓመሙ ማለት እዩ ቅድሚያ ግን ቴሌፎን ኣላትኒ ሃሎ ሃሎ ሰላም ዶክተራት ኣብ ስቱዲዮ ፕሮፌሰር ኣብ መስመር ኣሎ ተሓትት ትኽእል ኢኻ
ملقيتها بحال خلاص مرة الراي ملقيتها حجي في زقبر قصو قاسكو عزي تبو عندي بالمنستري تعنا المنستري زينا نزقبر دلو الراي حجي قن أنا انتا كعات الدلي حانتي تليفون نسا تليفون كتزقبر كان زي هجي شدي شاميجي جيكا حبريتها تسمعلو حجي يخونه حب شدر حاس حدث من هرحابي مكاس فقد أعلم كان حمد في الجامعة سمران ده المديناسي حليبة وي حازهاز وي أورتها تقوي اجي او حد واحد سبع انا حامت لكم انت عليها اجي قال حانتي تليفون وحد في التليفون بايرتيل انت زكفت مو تردينا كذا هو زخونه شاب شي اب سدرا زخونه يمطلعت كستايكري كلس نابا دويلو ترديداك طب انت تليفون سي تدليا هو تدليا ارا ريتو خبي بروفيسور ريتو برعون ارا يغللنا مسؤول ودي واي مسلني قصه ازي اقداسي تتع بتعم اقداسي تتع نتا منالبات كلهم دمنا بحكمنا زخدو تبلاون كتملس تخلفايلا بزخونه ግን እዚ ኣብ መደብ ኣሎ ካብ ጽባሕ ድሕር ጽባሕ ሓንቲ ጥራሕ ዘይኮነት ክልተ ሰለስተ ቴሌፎናት እቲ ሚኒስትሪ ኣብ ዝኾነ ቦታታት ገይሩ ዝኾነ ሰብ ናቱ ምልክታት ዘለዎ ወይ ድማ መስኡ ርክባት ምዞም ሰባት ናይኮም ሕማም ዘለዎም ኢሉ ዝጥርጥሮም ርክባት ዘለዎ ወይ ካብ ደገ ገሾም መጽኦም ምናልባት ሓሚሞም ኮንዮም መስኣቶም ርክባለን ዝብል ንምኽሪ ይኹን ንኻልእ ነገራት ይኹን خجبري بناي جدا كا أقداسي حدا كافتي تنكر مكلاخلي خنت قمر لزجب أنا نجاري موزي أتبط حتى نتحطيك من السكايات هل يكون كليت الله سني هلو سلام أنا يا إبراهيم غوريوس بعد كاس مرة راي بتعمي تبغي زي بروفيسور دكتورات الاستوديو تقولوا دمهم كل جزئين هذي استمروا بتعمي حبوساتنا تغني لنا minister jana bimahlatun ko mukhalai ana da hata zaalam shudishte und bhaldalo samhamad wala in tawarar wara musamo khabkaram do bezi naibata man dafara sarahibum musamma kam halalat استنتر حديهم تم شدشته سويس اللونا كلاي هاديمو قبلاجو بال عموم سن كابيلا بيلوديو ايكونن زينا مثلا هراي غني لنا خلي التليفون لاتنا بروفيسور القباب بيلنا الو سلام الو دكتور اتو استوديو هو يوحنس ماتين بالك عسل يزول الله هراي انا تي ريتو ويحطو تولو اتبليهم مع قربا دليل الله بدرجه منجستي بحافشه دما منستر تاعنا زغبر زلو تي حبريتان حزبنا معاب صبو ازي اسكاف حمام عبد الرجال عالم أصبح في حيو ترفنا عنا نتم قالوت بالطبع معبولو حاجات ونعبها شيء زور الزل حمام أقدم بيلنا أبتبي الرحج قال دقائق ساعة زبنا يو مرئيت نير ومالسي أب كفتات حزبي كم تقدموا أخافيبون داخله بعدي منجستي تمرت تطوي بال مقعدي أخابنا بني قارص عند تباهلن كله نتي أبجزات تطول كيف وصلنا نجن نحن نحبرهم زلنا دكنا زيادة متابع خونا يكلن دو سلمنتاي هو متمريص صباح نجو خاب مكل خال خاب مسأتونا العلم تحتن مبال حجب مكل خال كن قاصر نخلنا هلنا نكلنا قروا افتتحازا شللت النزل الله يسمع عني فلان بروح صل الله بعسب ابتغابينا زلو كم في ممرحنا منقسي خيد الله كم تقدمنا هربيت احنا امدبنا ماجر قربا سكاف خوين الله مبزع بازن تايتب لنا دكتور بروفيسور نجاسي ليه تحطي راي غني لنا ودينا لنا تانا مجمر حساب لو مش دشت ديم زلو يزبال زلو حجي انتايو زي ناي قدن تهزون حبريتا تسل زلك تقنعت حبريتا اخاتب حجي كاب سغاب حجي شدشت ام زلو انت خونا ግን ኣብ ሽድሽተ ጠጠው ክብል ኣይኮነ ብንጹር ክፍለጥ ኣሎ ከምቲ መጀመርያ ዝገለጽኮ ባህሪ ናይቲ ኮሮና ቫይረስ ኣብ ክልተ ኣብ ሰለስተ ኣብ ሽድሽተ ጠጠው ክብል ኣይኮነን ስለዚ ምርመራታት ተገይሩ እቶም ምልክታት ዘይገበሩ ሰባት ወይ ተወሽቦም ዘለው ተመርሚሮም ናታቶም ውጽኢት ምስተራኤ كقبل مخانو منم زطراطر ነገር አይኮነን እቲ ሓበሬታ ግን ካብ በላ በለው በቲ ብመንግስቲ ዝወሃብ ሓበሬታ ምክትታሊ ዝበልጽ ማለት እዩ ካልኣይ ካብ ቪላጆ ሃዲሙ ገለ ዝበሃል ብዙሕ ግዜ እውን ኣብዚ ከተማ ተወሪ ነይሩ
كهدم أي كلني هذا حمام زهدموا له مخنيات يقول له مجمرة نجر نوعه إحنا كان عن كلا أي نجر كا خم زهدم غير كا يكون كان في هوسبيتال تعزو حخاي ماله نوعه كان خنوا له تي وارديار له سلكا هديم كاتخيد هديم كان داي خاطأته أي بهال نجر لين مالتي سلازي تي أبشر دشتت أو كلا يكونن برجس كزاروا له زخل نجاري كلا بعض زخل نجاري جن اتحبريتها خب بالله بالله بتم على التحليو زوهبنا عطبتات كنت صبيناها مالتي كساب حجي كسبت هذا الحبريتها جن أبزي حنرجسينا مالتي اتخلعتي بالطعمي صدقتي رئيتو يا حجي انت أيو اتي حبريتها خب حكمنا وكون كان منقستي خيمة تخلو أيت قرارو تحتي عسرته ويتحت عمشته خبل كله بيت مرتتاتي تعطوا مالتي بيت مرتتاتي تعطوا خبل كله ولدي عابي قدلنا مالتي اب غغزون كوف كولن بار عرفت رخيبه ندغ خصاوتو فقد اخدو مالت هيكون تحت عسرته تحت عمش ايت تاكبوا مالت انتي مالتي مالت اتي ابيت امنتات نغورو ابتي نخدو مسب تاكبنا نسوغدو نصليو اب غغزانا نعنا نتعنانا نتحبرتسب نتعنا نتهاجر بملؤ دحنت كم حلافنتكم كنوصل زغبانا نغري اتت كابزيتات ايتتاخاخو مالت ابيت شاهي ابيت مسته كندي سبالو خمي يالو عقوق زي مبالي انا عبنت مالي بقدت مالي بزنا عداغاتات غصي كخيد كلو انا منالبات از سبس زنز راديو تلفزيون سيسمعو دلو زبل نغراتي سلازي كلنا كابزا على تزيا جميرنا منقسقاسنا قطب زيد اللي ندقمو كل خمزه يبلو كنت اخاخب كم زي بلنا كل المدهانيتات نقله ويدما حدا اقداسنا يمغنا يقلن انت زي كوينو دقمو صا خم زي بلنا رغص كن ريالنا اذا خنبل كلنا اذا منغس حبريتا يزوص ام تغبارو نبين خغورو زخيل نجر هيكونن اتا حبريتا مسوص رغص بحقن سرعتن ككاتالوج خلو تغبرو تخيلها نايت حزب حلافنت جن قالوا نحنا ناي ولد حلافنت قالوا نايت حبرتسب حلافنت زعبي بعلو تحبريتا مسمصه كبدت نايت حمام ترديو مانم سب كحزو خمس الفليتو اتخونتاتون ابز حج زلو اوان معرخ ندي كلاع خمس كنفل سلازي نخل ترديو سقمتتا غوزو خفك بلاله طبق ولو انت حدا حتاتي حتتا بزعبا بمدب صنحه كومينا زلنا تزوابنا زلو ممرحيتات بزغبانا تغبر كمزي يلنا زرئيو ننقفينا انا نيرنافتي تزاريبنا لهم نيرنا مدب خبر صنحنا سلازي حزبيتي كاب منغس زمص زلو حبريتاتات ناي متغبر حلفنت الله مالتي تليفون علاتنا خال مثلا بروفيسور هالو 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 مستر تخلاي هالو هالو يا سيدي كابات ادولكم دولهم معلش حراي ني بروفيسور لشي حاتو دلينيري حراي مجمرتا تي كوم عينت موياوي زخونه اقداس حبرتا بوانكم هاوكم بتعم يغنيلنا بروفيسور لكله تي تحسنوا ازراربو ني حقي حكيم ابتي تلفزيون كوين هون عاي حكيم مالتي حكم دي كونت حكيم على التلفزيون كاب كدادو جمت كاب تزراربا مالتي راي جن انتي انا علني نامن شديشه 00 حبرتا زبحالالو بتعمل دونغاي دولتي حبرتا مهاب ناي كل سمعتي دونغي حبرتا وهاب لولو بقليلو حلف دغبو حبرتا كون قلطف كون غبا وقلطفن معلتاون كون غبو راي كلاي نبعلو زي ميديا نحنا وند يدونغي درغا ناكم حبرتا سلازدونغينا ابقال نخنري يغددنالو ስለዚህ ዋናው ሐበረታ ቁልጡፍን ወሳኔን ሆናሎ ከላይ እዚ አንተ ወይ ካብከረንዲ ሐዲት ነሩ ተመሳሳሊ ትከታታለና ከምዚ ተራይዶ ሲል ካብዝናይ በላቤሎ እንዲ በዚህ ሄዶሎ ከም ደቅ ባጽአ ትከታታለና ሳን ሐበረታ ሙዱንጋይ ማለት ስለዚህ ዋናውን ቁልጡፍን ነብሐቅ ትከታታት احنا دائما لك ارتاو وحداتنا هاغراوياننا كلنا هو ناكلت فاتتاتو صبو نيرو قلت بقى حرا يقنيلنا بروفيسورنا ريتو يزارغا زمصنا حتى ندارغا يخنولو نخلينا
هو حجي زي انت رئيته قنو عندي رئيته انت قداماي نجر زي فيروس زي نذ حبرت حساب حدش انت اماصاصو حدش انت خطوس زغباكا نجرات دما كل غزي حدش حزي افتنا مجمره كل غزي دنبربر كم زلو خفلت خلالو زي بنصور ግን እቲ ሓበሬታ ዝብሎ ዘሎ ሓበሬታ ከም ዘድሊ ገለ ከም ዘድሊ ምንም ዘጠራጥር ነገር ኣይኮነን ሕጂ ምስቲ ናይቲ ቴሌፎናት ምግባር ምስቲ ናይቲ እንደገና ዳግመ ስርዕ ምግባር ነቶም ሰባት ምስ ሓመሙ ወይ ምልክታት ኣብ ዘለዎም ንመን ከመልክቱ ከም ዘለዎም ናበይ ከም ዝገብሩ እንዳ ነፀረን እንዳ ተተግበረን ከይድ ካብ ጽዓድ ሕስባ በሓፈሽኡ ግን እዚ ክፍለጥ ዘለዎ ነገር ናይ ሓደ ትካል ናይ ሚኒስትሪ ጥዕና ትካል ናይ ሚኒስትሪ ዜና ትካል ስራሓት ኣይኮነን بب درجو حجنا ابن تابزا بيت صحفه زيا زانا يا منستر زينا زيا ناي كوم ناي كوميته خطلو خطقلالوا معناته تاغباب نتقمو لنا دو تاغباب ما يسب يحصبالو دو تفانينو دو يسرحل زبل كتتغور لك اب كان بيت صحفتاتون كومو ببت زلوم ነገር ኢድካት ሓጸብቱ ለለኻ ማይ ከተقرب ለኻ ክትቀላለካ ስለዚ ነቲ ናይ ማይ ኣገባብና ከመይ ሎ ብከመይ ክፍታሕ ዝኽእል እዚታት ግበር ኢልካ ንሕርዳን መጻረይ መገለ ንሕርዳ ክሎሮኪን ተጠቀምቱ ሎ ኮይንካ ወይ ድማ ኣልኮል ተጠቀምቱ ሎ ኮይንካ ኣልኮል ዝረኽበሉ ነገራት ሕጂ ናይ ብዙሕ ናይ ሕብረተሰብ ካብቲ ሲቪል ጀሚርካ ካብቲ ሚሊታሪ ጀሚርካ ካብቲ ነጋዳይ ጀሚርካ ምትሕብባርን ምጥርናፍን ዘድልዮ ነገር እዩ ስለዚ ናብ ሓደ ዝግደፍ ነገር ኣይኮነን كلن تكالات نا منغستي بيت صحفتات سراحاتن يمصا بزي قدس فيروس توديبن تطويلن كصبا يالون معناتي تحبريتا ግን بتاعم قداسي يسرحلو لسو دم زقارطنا يحطو نيرا من ينا حكمنا خيد زلو او حجي من ينا حكمنا خيد زلو ازي عبي حتى نا حكمنا خيد زلو عقلنا يتهاجر كلت ناي تاجر بزح ناي حكمنا سراحتنياتات كنتات ناي تحمون كله يوسناي نابنت كلنا حكمنا كيدين يابت سلطان عالم برايم مينستر ناي عاد انجليز اب غزو خوين زي حكم زلو حدا ارترا غزو خوين حكم خلدو اي مثلا حجي زخونه يكون سب بتي اغباب زلو حجي بت تسريع زلو اغباب نا حكمنا ملكتات يلوني خوني يلو حبريتا خيب الله منالبات اندحردانت ناي تليفونات مسمر تغيرو بوتا تغيرو خراخبو خيل خون ناي حكمنا سبات كيدو مافتزلو انا ديوم الله دي يولن الى مرميروم مرسخو بلو خلو ازي اتزمالص اغبابي مزمص زلو معلتات كرئيو كسرحالي دما رغصنيا معناتو كل سب ملكت علني زباله سعال علني رسل لني قرطمات علني زباله نا هوسبيتات مصي هويل تاكيبو نتحمام እንደገና ናይ ምትحللافن نتي حكمنا عابي صاطن صورن يكون معناتي حجي ازي حدا مفتاحي بحفشو ግን ኣብ ናይ ሳልሲ ዓለም ክግበር ዝኽእል ከም ዝናተና ዓለም ዝመሰለ እትሰብ ናይ ፎሊ ገዛኡ ፎሊ ፉሊ መተሓጻጸብ ሁሉ ወስለ ዘይክእል እቲ ኩሉ ሰብ ኣለዎ ዝበሃል እንድሕርዳ ምልክታቱ ብጣዕሚ ዘይከቢድ ኮይኑ ብዙሕ ሓልየት ዘድልዮ ኮይኑ ኣብ ያዳራሽ እንዳራእ ከተቀምጦ ስለዚ ኩሉ ይኸይድ መጀመርያ በአገባብ በአሰራርሕ ካብዚያቶም ክትሕልዎም ኣለካ ምክንያቱ ኣብ ሓደ ሰባት ብዘይ ተፈለጠ እዋን ኣብ ቀረባ እዋን ቲ ሕማሙ ክምዕብል እሞ ኣዝዩ ዘይፃወሮ ኸውን ስለ ዝኽእል ቀልጢፍካ ንዓቶም ፍልይ ኣቢልካ ናፍቲ ከቢድ ሕክምና ምክትታል ዘድልዮም መታን ክትወስዶም ንኽጥዕም ማለት እዩ በት ካልእ ወገን ድማ ናብ ካልእ ሕብረተሰብ ኣየመሓላልፉን ምሳኽ ኣለዎ ማለት እዩ እጂ ኩሉ ሰብ ናብኡ መፅእ ኣብቲ ሕክምና ግን እቲ ከምቲ ዝበልኩኻ ነቲ ቀሊል ዝኾነ በቲ ምልክታቱ ነቲ ከቢድ ዝኾነ ድማ ብዝበለፀ ክንክን ትገብረሉ ማለት እዩ ኣብቲ ናይ መጀመርያ ግን ፈተኻ ፀላእኻ ኩሉ ሰብ ነብሱ ዝጠርጠረ ወይ ዘበለ ወይ ሓበሬታ ክህብ ኣለዎ ወይ ከመልክት ኣለዎ ከም ሓበሬታታት ግን ንኣብነት ሓላፍነት ዝስምዖ ሰብ እንድሕር ዳ ኮይኑ ኣብ ካብ ገዝኡ ከይወፅእ ጥዕና ምስኣን ስምዓካ ተኮይኑ ምስ ከምኡ ዝኣመሰለ ሰብ ለጊበ ነይረ ኸውን የተራኺበ ነይረ እትብል እንድሕር ዳ ኮይንካ ኣብ ገዝኻ ኮይንካ ሓበሬታት ንኣብነት ንምምሕዳርካ ትህብ ንኣብነት ንፖሊስ ትሕብር እቲ ፖሊስ ድማ ጥዕና ኣባላት ይሕብር ንሳቶም ሕጂ ከመይ ገይሩ እቲ ሰብ ናብ ሕክምና ከም ዝኸይድ ወይ ምርመራ ከም ዝገብር ክገብሩ ይኽእሉ እዚ ግን እቲ ኣገባባት ኩሉ ካሎ እኹላት መኻይን ኩሉ ካሎ እኹ ናይ ሰብ ሓይሊ ኩሉ ካሎ
ምውዳብ ከድልየካ እዩ ምስ ግዜ ግን ትዝበለፀ እዩ ግን ትሰብ ካብ ገዝኡ ክወፅእ የብሉን ምልክታት ኣለኒ ዝብል ሰብ ናብ ሰብ ክራኸብ የብሉን መጀመርያ ክፈልጣ ዘሎ ኣብ ገዝኡ ኮይኑ ሓበሬታ ክረክብ ክኽእል ኣለዎ እዚታት ክግበር እንድሕር ዳ ምስ ሰባት ተራኺቡ ኮይኑ ካብ ገዝኡ ክወፅእ የብሉን እንድሕር ዳ ናይ ከምኡ ዝመሰለ ሰብ ምትንኻፋት ምርኻባት ነይሩ ንምልባዕ ንምኽልካል ሓበሬታ ክህብ ክኽእል ኣለዎ زيادة تقدي. طبعا. أم كتا من لبعنا إذا حمام زعبي ترى كابزلو 5 بلوت صنعها موشابي. موشاب مالت ما أثرت مالت كم زي مخالو ردي. سبب جزء خينو موشاب كن بالكلنا بروفيسور اسكمنا البات. تبوز خنا موشاب تعنون تدرس رابيتون نداجبره نمسو زما بللو ناي نباب ناي كال بحال كلون تبوز لازم خنا سي. سكتا موشاب كم يكون تغلب جزها كتحسب. أو حجي إذا بتعمل شجار عندي حجي نحنا أنتي زي ناي صقم زلوا زحمة زي اللي خافوا سبب لأن هبتا ما يبل نوح وقتين نقول له سبب بيلو زلوا نتندخلت هاجرات كأزيو يو زحاسين زلوا مو شاب حجي مبزحة أسد إن أبنت نحرد أب نيويورك كتمان نحرد تاريخها أب حد ناي بعد اللي كتماتات نحرد تاريخها حد ناي لندن نحرد تاريخها كل سبب جزء يتوشف زلوا إذا مو شابي زم سبات زي أتوم توشيبهم زلوا أبغى زوم مسكال سب ركب سلزلوا ما يكونن سلز تتناخفي يكونن جن زم سبات زي أتوم أي حمامون ملك تيبلومن أبغى زوم بسرعة نتن زبلناين النجارات إن ده تتقوموا حمام ملك سلزلوا ميوشوا زيهم حج أنت نافتي كباب الحرداوت بزيد اللي من قصة أساس الحردا أجيرا ناتي حمام نابغو زامكم تصوصل زغول حجي ازي تقبر زلا خانتاي ناتهم زمصو زلو حمومات نافته هوسبيتال مو نتي نايته هوسبيتال حيل سب يكون نتي نايته هوسبيتال افاوس ودي امو زلو نعاتهم تصعنو نخت نكي نسومن ديو نخلت سومن دي نورحدي نخلت ورحدي ايفلطني دحنت عاقبك مدحنتك عاقبك اب غزاخ قفيلك لها مالتي ازي اب غزاخ تغبرو نتحمام نخي حزك تغبري اب تشاينا انتي تغير مسمص اتنا عالم مزارب خوين زلو اتو وصي زترخبو توهان تبحال كتما نخل التورحيم توشيبو كاب غزا يوطو ايولو حجي تم زحمامو تليم ناباتم سبو خدو تم زي حمامو تليم دحر خل تورح حجي قرب فتح يبلالو معناتي ات خال موشاب ناي طرطر موشاب كن فليز ولا موشاب حجي نحنا نتعبره تسبرا نزي زلو اب غزا توشب منقساسكا اغدل نبلو زلنا ركب زيبلو نحمام ملكت زيبلو نخي حمم نخطنقب نتي حكمنا صور نخي كونو ايو تي وانا نغير نت بيتسب نت حبرتسب كا نخي لابع اتي خالق موشاب غن تفرط زلكا ملكتات نايت حمام حليو كساب تحمام مخانون زي مخانون فلت نبين اخاتو شو ازي اصبيقو زتطرطر سبي معناتي حجي زي بدنبي اتحزاخا النغرخا نبين اخات عليه معناتي مز سبزي مرخاب زلو ملكتات زي بلوم سبات جن كحزوم يخيل زول كام كاني نبينهم توشبا معناتي انت خيلك امن نبينهم غزا اخات توشبا عامل لك هادي نعتم تقلبهم تخلي خانه نعتم كتم حدهم تخلي خانه نعتم كل نغراتو هلك هادي نسيتي زوسنا ስለዚህ ሓደ ሃገራት እንታይ ገብራ ምልክታት እንድሕርዳ ዘይብሎ እንድሕርዳ ان ተመሳሳሉ ኮይኖም ሓደ ስድራ ኣብ ተመሳሳሉ ቦታ ተጽንሖም ነቶም ሓደ ሓሙሽተ ገለት ጎሮም ትኽል ትዝበለጸ እኳ ንንበይኑ ተኮይኑ ማለት እዩ ስለዚህ እዚ ክፈላሊና ክንሪኢ ኣለና ማለት እዩ እቲ ምልክት ዝነበረ ሰብ ፖዚቲቭ እንድሕርዳ ኮይኑ ከኣኒ ናፍቲ ፖዚቲቭ ወይ ድማ ነቲ ሕማም ሃልይዎ ሕክምና ክግበረሉ ዝኽእል ትወስዶ ማለት እዩ ተኣልየ ማለት እዩ ስጋብ زحو أو تصنعه. إتم أبجزات توشيبهم زلوا ندحنت لزخنة. تاريخ نايزي فيروس نقدمت نريئي. إتم ركب نيروهم أما جشاب حدا نيرهم مساعتهم حدا سب نيرو تبعيلهم نعصر تربعة معلتات زخنة يخون ملكتات النحرد عزيز لهم كينو كن بدحن كنتات ننبجزهم صدقت على حملتي. سلازم تسب 5 كرد أخ الله. أبزي تزعبك كم تقدم كذا تقصكها وزحمام زي أختيل وزول قالوا توس عبين أمراوي ويسنا أمراو صغتي. بعلاوي تنتناتات بعلاوي أفاوساتات جمجماتاتون كريت أن هنا لنا نابنت سعدا شكرتي بالإخاء
نت فيروس كتقتله تخليها بزح ما يتسيتيها كبور خوريدو نابكس خيدمو تأسيد قتله كان خالد زبالة لو مود عن صاحا زيادة وتصمت تكون بروفيسور سكب زعبا زي كونوا حبريتات بزعبا زي فيروس زي اختلنا هو ازي حجي انت اي مسلكه زي كونوا حبريتات انت سلمتي بزح مسلكه كافتي زغبو اكل واناوي كونوا حبريتا اندحر دات نكيو يزمت حجي نت زي كونوا حبريتا يخاتا تخيل مالتي حجي كل غزي كا منستر طعنا حبريتات كمص خلو ببوان كمص خلو اتي سب زغاغي نغركا مساتن لكما بيلكا محبار اقداس وين يسمعن زيناتي ناي بيني ريتي حجي نسو يتوانا نغر زلو انت يزلت حبيت ازي حمام زي فوسيه بلو اندحر تابايلو زخون يكون سبت حمام اندحر دات اللي خيفو كاب حخايم وصاي مدهانيت كوسد يبلو نابنت جنجبل تبايلو اي حويني نازي حمام زي صعدا شغورت تبايلو كندي سبات حميمم كاب موتيم وصما بچاينا 1 كيلو فرعن 2 كيلو صعدا شغورت زبلع سبات نيرم زي قررهم زي شحاللهم كساع زملط مالتي زي جيجا اي مالتي بربره بزحخا مبلع بربره مبلع زبحال زي جيجا اي ارق محصاب ارق مستاي زي جيجا اي نابنت اب ايران سبات الكولاو مستنت حمام يحوي يتبالو كبر عن 5 نلعل سبات ميتوم كلوروكين فوسي يتباهلو ازيثرومايسين زبحال كنينا فوسي يتباهلو نخلتي زي حاوسم زوسدو سبات حدا سبب عد امريكا كلتا سبات اب نيجيريا ميتوم قال انت غيرو بريزيدنت دونالد ترامب افتر ناي تويتر قصون كومي بوست غيرو مسلني هو حجي انت ايو حجي خطري ازلكا اتي صبق بهاجن قرب نشتي ጭራ زهابت مو تسفا غير كانت ህዝብኻ ክትነግሮ خلخان እቲ ሳይንሳዊ ወዳው ኹነታቱን ነንበይኒ እዩ ሕጂ ነቲ ህዝብ ሓደ ግዜ ነቲ ህዝብ ንምርግጋ ኢልካ ትነብሮ እቲ ምሁር ሳይንቲስት ዝበሎ ሽዑ ግን ሰሚዕኻ ኢኻ ጻይ ፕሬዚደንት ትራምፕ ببزح تصفو كم زي لما لو جن إتن زمتع ناي حدا مصنعتات تأمبر أبسفيحو سلا زي تراعي كنت كملن يبلنان هجزي انتاي تصنعتات تاريخ له مفتي عدم بزحنا أفريقيا هاجراتنا من أمريكا تاريخها إذناي عصو مدهاني بمول أسب كشموتو سلا زي جمرة قال لي أنا عصو زغل مدهاني سينو قال لي إن خالد مع الله زوج زنورنا أرض ما زوجنا رسينو مالتي هجي إتي حبريتها بتعمى قداسي سلازي سجاب حجي إز فيروس زي إتزبلت مدهانيت ملكتها تليكا خاب جزا خازي موسع نزم ملكتها أكل حبريتها مهب نبيت سفكان نخال كباب زي ملكم إتزبلت مدهانيت إتن نزبلن زلنا إد كام حساب مرحاحة خاب جزا خازي موسع نفسها معكار زي قال بساينس يكون بخال نجار زترجاجس أخسر حج مدهانيت يبولون أبز خلفنا صنحنا مدبون كم زخت أصوات صنح زي حتى تاي اتبهلنا جينا أي نتي حمام زي طلبوا نايم فنتات سلام نايزي مبهل قدات أي تصوروني سلام تبهلتينا يعللتينا بحساب كف بهلتينا سلازي كم زخر رأيت صنها سبك ساب حجون مأكاب أي قال صنزر له مفرتات أي لمدن زلوا سلام تاون زقدة في أي مثلا سلازي تي مرداتا نز حمام زي افريس كان يمر اي كنتات زرد خويني سمعني ناتا يقلاو تعزبتي برقص منالبات كم تمرت تخوننا قدم حجون بخومو مخنيات تهاسي هاجرات مسلا زلوا اسكا كمي ناي كالوت هاجرات نايز حمام زي لبدا او يدوو زلو هاسيا معرخ ندي واه انتي مسلكا مجمريا نجر انتي زلو زي فيروس زي كورونا فيروس كم توم نفلتهم نايك أدب نبور فيروس هيكونن حاد زيادة مجمر عن فلت أزلنا إتي كابسب نابسب محلالو فل أجابات كم توم نفلتهم نايك أدب كأني نبور هيكونن بتعمي قلتوف تبارعي مالتي لك بناي حوي ناي برخات زقمتي مالتي حجي إت فيروس زي نبور تخينو إت متحلل فأجاباته زي نبور نحر لا خينو إت مكلا خلي خا تايخون زي نبور زي نبرأي بهالخا خطاب تساعم نزيز خلكلي سلازي زي نبور خا تقبر أنت زي نبور تخون تقبر ناس راي تبتصحنيها قبري أي تخيدنيها تمكأت أي تخيدنيها محبر ذكرات أي تخيدنيها عبيت سبات اللوي ولا انت حمموا ولا انت بقولوا بمعدو بتليفون محتاج يحشك عيت بصحومنيها
مسب سلام أيتبهالنا أيتساعة منها أفنا أفتوه هاي تزارار منها زي نبر دي نبر يكون سلازي زي تفوسو سلازي سب زي كفلت خلال له سلازي تسب كأخرج دو أزقبه جناويان زي نبر مكان حال غيرهم كل تور حساب أبغزو أيتو تطولنا أيتولنا هذه نبر أي نبرن بنت خلاقي لهم جي إقتصادي معرخن دي وديو بزاجرم وديو زلوا أبونا هند نحر داريخا زي نوريم زجور زلوا هذا نتربعت بيلين سب كاب جزا خيتو صاي حتلو زلها تي أبغزو زي بالله زي بلو يتأمل له زي نوري سلازم نزيتات كن جورن خلال قالت حبرة السبنا خفلت أزقبوكو أبوتاتنا بحاجاتنا تنمي أمزنورس كمان يلبومه مالودي زعوا لبدا حمامات كو افتح حقتهم سفيرو كيزل لبدا حمام كبي غير كاخت غبره خم تخيل سلازي انا نغزار سي كاب زرا اخو كاب شحن 900 كاب 10 شحن 400 قالن جميرو شحن 600 جميرو حما بزعوا تلقاوا حمامات بنصر تايغبر كم زنبر يوم اب حنت عدي ندحر حنت حمام تلابعيت اتيا كم بعل تي في كم بعل فيرا كم بعل كوفيني كم بعل فنطاطا دحر داتي إتا عدي سب كأتوا بتشكا عدي ينقرا مثلنا ينقرا إن حرد أن تاسدرا حميم اللي أخوينا تاسدرا خاون خيط وات كفتا جزان خيط وات ينقرا تاسدرا زقلبان زبلان إن حرد أخوينه حنت قرم سبيتي قلابي تكبر له نتا قلابي سبيتي تشكا عدي نتم أقابز أزيزو زبلعن زستة وينشأت المايل أفدق يقرب الله مساتهم قريبا ملا مخانو مسلطت مسرحاو أكيبات تقولوا زي مسات ذاتهم تدحينهم يدحنوا إن حرد زي دحينهم قبر خد اليومي هذا قرات آتي قبرهم تزيك عليه نتم أفتح دموز اللو سبعات حاسر إتيخا أب حاو غيركا خم تقاتلهم يموتوا إذا إن حرد أني أبناي 16 كفل زمن زوات حقتات ندابان حرد أني ركوا خوينو سمك تصال نور دنيري حجي نور دي أي نورني قل زي نور كنتات يمتصال مالتي سلازي نازل أي مكان خل بخبيت كنري أخن كلالنا تمالي يتوم بزح زمكحو كيلاتات ناي سنة متنفاس ناي كال إنزنا برام حخيمهم من دا يموتوا له نرساتهم يموتوا له بوليساتهم يموتوا له كلا خلوا زعتوا إتينا حكمنا أوعتهم يود الله سلازم أنت أنبتي حمز الله قال سكازي كندي عدمي سو عادي أي إذا سي نالت سلازي حاوس نفتي نخيد إذا كخندي عدمي إذا كبلون إذا حضور حمام سلازلوس نفتم زنا أسو نخيد أبزي تبلولو جيزة كحاجة دخلوا له أجاخل دخلوا له بس يزلسب دحر داني حزب إرترا نزنا جرزي كم قليل وسيدوا أنا بزحر داني كلني تيزعبي جاي مالتي سلازي كنت أمخ نخيلنا كنت أمخ نخيلنا قربات كوحدنا خيليو جن نزها جرزيا نزه حزبزي نزي تقلقالاي نتحمم نتحكم نتي نخلو ناي حمومات تاشم زقبر حزبي كنا كلا خلو التقينا إذن حقتات أبقى مو عالي سلازي انت أنا أوراق نقر خيل نشتي كم زي الخجاجة قال يكونتن لك خم قصري عتات أشو من كل خال يتحنت فوسا لك 4 تدمر 4 شمونتيا شمونتيا نطبح مش يكونت شو عتنا نطبح مش يكونت بخما تحبرت سب كرداء كخل الله بروفيسور نجاس الأك نايم حكي سل ذهب كان سفيه مبرهي بسمين بسم تخطاتلتني مسجن كم زخب بهالسن حد ما شللتنت وجديلنا نزح حمام زي أم مقطع عبي هجراوي أمام يتبيننا هم زلوا يزردا بفلاي تي محبراو مرحق زبهال والكاو صريت كبابياو صريت زبهالون أقداس مخاني خاخد قلت لنا صنيخا بروفيسور سلازي مسجنكا أبقى أوانون بتماساسالي أدلاي بزخون اللوان كنعدمك تسفى قبر يغني لي كبرات خطاتلتنا نايلومي مدب دكتورات أب ستوديو أبزازي من لنا أبزمت السمون أبتماساسالا رست مدب كلون ناي سلام